سلام تعنا هبلنا تخبركم من خبركن انت ملكتنا نساعات حدنا لكم زلنا اقدست وانا والمعبالتاتنا باهم ندبل خوني حمد لله مدما بندلاتنا تكتاتلو لايك شير سبسكرايب نبه مغبار دما بيتسب كتكون نعدمكم زلنا حزي ناب زرزرم كنبل أب تجري كبيد حسرة ندادي كم زجات أمح برلام أب حمبرت كتمام على زركب بركة زبل نقطات معدل نداديس مواز شفنا من مذكرت تصرح بوتات مسيلهم يرأي كم زلوا يرما تنجرلهم مثل زمل كتم أكلات فيدرال كراخبون أب أديس أبا كم زخدوز قلت وسبوانا معدل نداد تات دمام بوليتيكا هم محيشو زبل ملس تواهب ومكملسو كم استجدد يتحبروا زلهم أب تقوم زنبور سبور ماركتات تعصيهم يوم أتم علتا واجا ندادي حبرو ديجيتال سكرينات جلزهب وانا حبريته يبلمن مكينا زاتوالو نزوت قالون بري تعاتيو درونا يكبالهم بقطري غليو نقطه معدل نداد ما اخلابات دقيسوم يرايوم اب زوريا زوم نقطات معدل نداد كونه اب تفرالوي شنخات تختما غنب بجوريكان تفرالوي ماي متحز بلاستيكن بصليم اداغا ندادي بزيشطو منسيات استخببيوم نبرتا نتختما معارج زهبوا زنبرو تفرالوي اتكلت غورناهاتيوم بسنغتي يا بغرم بزفسس ندادي درقو يعزب لهم كابزي بزخفقين ناب تخلل زقاتم زولو حصرت بسرع زقرب ندادي وطاعتات مقوعزيا كابنا بنلعل عقن كوينو واقا شقطات يخبرو من انقصاصاتو يدرتن كم زولو وحاب تريتو قناتي قلتو لهم ازينتهم اب قدام زنقرو قلعون منسياتن ابتاب سنكن خلت عمتات استخيادة دماو كوينات حيالو صلاتات كتبا زعنو واتقراي نابرو ام كدفولو زخولو بحتاو من قد كم زخون ايزنقار ابتخلل زولو كبير حترات قرب نوننت معدل ندادي عبي كساران تسفا مقراطن يسعباب زلل وان نتي ترى حبرسب دمعلتاو ادلاين زي كونو طاطات مغعزيان وسخ واغا شقطاتن يقالعم لهم ايته طغاب هايلو وناني كلته اب تخلل كاب زركب استا 7 نقطات معدل نداد خوينم اتن اب مقلن مايچون زدكون نقطات ندادي بزي مركابن كاب زعصوا لعلي 4 وري حليفون علهم እዚ صقم كغاطم كاب جمر لعل 1 عمت كم زغبر تقس كوينو لعلي 100,000 لتر اينا نشيط حبرسب نغلغل نيرنا مخاين عزيزنا أربعة ورحي أي مصن مخنياتو أي برهلنا نزبل أي تسقاب نحنت مكينا لعلش دشنت ب5 مليون نخفل قندماتهم سب مخاين وننا بتقراي كبحال كله أي صعنولنا نكبل رويتو يهبو نسو اتي اب عداغا زقرب زنبره ندادي كاب ودب جبوتي كم زمطو خغلص انكلهم اب استفرالي وانات ندادي كتفتينو كيسمرلو صنحوانا نافطان بنزين زقرب معدل ندادي زخون أي تسقاب دحرتي ناي 8 ورحفتن اب مايچونا بزركب معدل ندادي حنت بوت كم زرخبي حبرم انتخونه زنبرو لعل 38 سرحتيات كاب سراح كبخرو كم تجددوا ندادن مسعن كاب 50 كساب 100,000 بر بلاع كم زحتوتو ارديوم ايتصغاب نتوم اب زوريا قرب ندادن كالوت حلخلخاتن زراي زلو صقمات كبيد قطباون سنلبوناون حسيا كبرهن كلو دمصو اديو تدخمن تسفا زقرصن يزمسل نيروم اب سراح يلنا نكبحالي كاليو سراحنا مش بانك تتحدث لزخون ايكونن نبانكي نسرحتنيا كنكفلي كالنا لبقا مورالنا تحاسي كبل دما يريتي هيبوم نبرتي اتي كاب مجمر تاخل 2013 عام تمرت تجمر كوينات تግራይ دو نمبال دحرز تبصح زلاقسم مع مقرات تصابوتات محبر قطباو منقصات تخلل ناب نبور كملس لعل حنقوتا نيرويوم بسنك كوينات تقارص مسرتو اغلغلوت ماي مبراهتن تليكوم ناب سرع اغلغلوت كوانت تملسو اتخيلات زبرو قطباو منقصاس كونه ماقلاي منغيست زلو بوليتيكاو زمدناتات مريحنت تخلل غنا يدلدنل زلام كما وطيت دمات محدار بغدلت باجت من زبل تزركبو مكفالات حبرتسب طلبو مطمته موحد زركبو مخصاصات كسمعتنيهم يوم عب تحت غزام محدار تግራይ زركبو اجنس نغدن سددن تግራይ ونبه فلاي بسنك حصص ندادي كاب زحلف عمد جميرو زيقارط نايطر عند دبدابتاتنا بمنستر نغدن قطبان بعلم زندادن صعاتن كمون ان اقربتك ندادي اثيوبيا كصحفتنيهم كاب نحس حساب طري 3 غزينا بمنستر نغدن قطباو تسارن بعلم زندادن صعاتن فيدرال كمون اقربتك ندادي اثيوبيا دبدابتات كمتصحفه كابتي اجنس ترخب حبريتا يتملكيتو دلهم ورحوي 15 مليون لتر ندادي كتو تثبيت يغبر يبلهم ازي بزحلف عمتنا بكلت نطبي بارو 9 مليون لتر وريد كوان تصنحي كاب طرخ 2017 عام تمرت جميرو جن متنو ازيو كم زنك ايجنسي نغدن سددن تግራዩ كخصص انهم ابدحلفو 10 عوارحنا بتግራይ ዝጻዓን نداد دوب مبالو اب تخلل زكايرو نطفتات سبا اوريت امبولانسات زرغح مدح
መድሓኒትን ልምዓት መስኖን ደው ኢሎም ኣለው ማሕበር ቁጠባዊ ምንቅስቃስ ህዝቢ ድማ ናብ ዝኸፈ ሓደጋ ምሪሑ ይርከብ ድማ ኢሎም እዚ ሎ ኩነታት ኣብ መዓልታዊ ምንቅስቃሳት ሰፊሕ ቅልውላዊ የስዕብ ምህላው ወሃብ ትርኢቶ ዝተፈላለዩ ከተማታት እውን እዮም ዝገልጹ ዘለው መራሕቲ መኪና ሰብ መዘገልግሎት መጓዓዝያ ዝህባ ውልቀ ትካላትን ነቲ ክፍተት ንምምላእ በጸሊም ዕዳጋ ነዳዲ ዘቕርቡ ዘለው ውልቀ ሰባት እውን እዮም ነዝሪቶ ዝካፈልዎ ዘሎም ተጠቀምቲ ህዝባዊ አገልግሎት መጓዓዝያ ዝህባ ከም ናይ ከተማ ታክሲን ባጃጅን ሰለስተ እግረን ተሽከርከርቲ ብዙሓት ከባቢታት ብተንኮ ወሰኽ ታሪፍ ወግዓዊ ተመን ኣብ ጭቕጭቕ ከኣቱ ምርኣይ ልምድ ኮይኖሎም እዚ በፍላይ ኣብ ሰዓታት ድሕሪ ቀትሪ ገኒኑ ይርአ ኣብ መጓዓዝያ ባጃጅ ተዋፈረ ተስፉ ገብረ መስቀል ዝተባሃለ አሽከርካሪ ብዙሓት አሽከርከርቲ ነዳዲ ብስሩዕ መንገዲ ይረኽቡ ብዘይ ምህላው ብባዕላዊ ስጉምቲ ተመን መጓዓዝያ ከም ዝውስኽ ይዛረብ ፈቅዱ ኢና ንገዝኦ ዘለና ን1 ሊትሮ ካብ 220 ክሳብ 250 ኢና ንገዞ ካብይ ከም ዝመጽእ ስለዘይንፍለጥ ጽሬቱን ባዕልና ንብረትና ናብ ጸገም ይዛኣቱ ዘሎ እቲ ሕብረተሰብ ከዓ ብመንጽር እቲ ንነዳዲ ንኸፍሎ ዘለና ስለንኸፍሎ የማረር ክብል ተዛሪቡ ዘሎ እቲ ወግዓዊ ተመን ዋጋ ነዳዲ ኣስታት 110 ብር ከም ዝኾነ ኣሃዛት ይመልክቶም እንትኾነ በመሰረት ካብ ነበርትን ዝተፈላለዩ ከተማታት ትግራይ ንዝተረኸበ ሓበሬታ ኣብ ጸሊም ዕዳጋ ካብ 220 ክሳብ 300 ብር ሽየጥ ከም ዘሎ ይዝሕበር በሰንኩ ተገልገልተ ድላይን ዘይኮነ ወጻዕታትን ዋጋኒ ቃልዑ ከላበቱን ከም ዘሎ ክዛረቡን ከለው ሓላፊ ኣክሲዮን ማሕበር ሰላም ባስ ጨንፈር መቐላይ ተብርሃነ ከበደነ ዘረጋገጽ ኮይኑ እቲ ትካል ህዝባዊ መጓዓዝያ ኣብ ሰዓት ካብና ብን መቐላዲ ሳብ ሓዊሱ እና ብሽርን አገልግሎትን ይሄብ ከም ዘሎን ንሱ ዝሓለፈ 4 ኣዋርሕ ተኸለል ካብ ዓቅሚን ላዕሊ ስለ ዝበለ ከምተን ባጃጅን ሚኒባስን ካብ ጸሊም ዕዳጋ ኢና ንጥቀም ዘለና እዚ ከዓ እቲ ታሪፍ መጓዓዝያ ክውስኽ ይገብረሎ ማለት እዩ ኣባና ዝበጽሕ ጸቕጥና ብሕብረተሰብ ኢና ነውርዶ መቐለ ሽረ 700 ዝነበረ ናብ 1000 ብር ዕቢና ያለና በመባል ድማ ኣዝዩ ልዕል ዋጋ ከም ዝረኣዩ ኣመላኺቱ ዘላ ኣብ ዝተፈላለዩ እዋናት ሕብረተሰብ ነጋዶ ትግራይ ምዝምልከቶም ኣካላት ፌደራል ክራኸቡ ናብ ኣዲስ አበባ ከም ዝኸዱ ዝገልጽ ዋና ማዕደል ነዳዲ ኣይተጽጋብ ሃይሎም ፖለቲካኹም ኣብ መሓይሹ ዝብል መልስቱ ሃይቡና ድማ ይበል ቅድሚ ኩናትን ድሕሪውን ዝተዘርገ ፖለቲካዊ ዝምድና ምራሕ ትግራይን ፌደራልን ካብ መወዳእታ 2022 ጀሚሩ ዝሕቱ ለመምሓሽ ኳን ተራየ መሊኡ ግን ናብ ንብረ የተመለሰን ዘላ ንሕና ነጋዶ ኢና ንሕብረተሰብ ድማ ነገልግል በት ዘሎ ኩነታት ግን ንሕና ተጎዲና ሕብረተሰቡን ይጉዳ ኣሎ ጉዕዞ ካብ ናብን ተገዲቡና እዩ ዘሎ እቲ ፖለቲካዊ ኩነታትን ሁሉ ተግባራት ስለ ዝጸልዎ ህዝቢ ዳርጋ ሰማዕ ይብሉን ክብል ዘዒግበቱ ይገልጾም ኣብ ትግራይ ኣስታት 200,000 ነጋዶለው ተባሂሉ ከም ዝግመት ካብ ቤት ጽሕፈት ንግድን ጨንፈር ማሕበራት ተኸለለ ዝረኸቦ ዝትረኽበ መረዳእታ የመላኽት ቅድሚ ኩናት ናብ ስራሕ ኣትን ዝነበራ ልዕሊ 70 ናውጣታት ማዕደል ነዳዲ መንባርን ውሪ ተሓቢሩ ዘሎም ብውሕድ ቀረብን ዓቕምን ክንቀሳቐሳት ጽንሓ ናውጣታት ኣብ ዝዋንዚ ካብ ስራሕ ወጻኢ ምዃነን ሰብ መዘ ተኸለል ይገልጾም ኤጀንሲ ንግድን ሰደድን ትግራይ ቅድሚ ኩናት ትግራይ ኣስታት 10 ሚልዮን ሊትሮ ነዳዲ ኣቱ ነይሩ ይበል ድሕሪ እቲ ኩናት ደው ንምባል ዝተፈረመ ስምምዕነት ፕሪቶሪያ ብማእኸላይ ድማ ካብ 8 ክሳብ 9 ሚልዮን ሊትሮ ኣብ ወርሒ መጽእ ከም ዝነበረ ይሓቢሮም ሰብ መዝት ኤጀንሲ ከም ዝብልዎ እንትኾይኑ እቲ መቑነን 15 ሚልዮን ሊትሮ ክመጽእ ይግባእ እንትኾነ እቲ ናስታት ሓደ ዓመት ክረጥን ሕጽረት ቀረብ ነዳድና ኣጠቓላሊ ማሕበረ ቁጠባዊ ስራሕትን ዳግመ ሓዊትን ዝምጥነ ኣይኮነን ካብ ጥሪ 2017 ዓመተ ምህረት ግን ናነከ ሕዚ ናብ ደውታ ዝበሃል ብርክ ዝበጽሓሉ ኩነታት እዩ ዘሎ ክብል ምክትል ሓላፊት ኤጀንሲ ሃፍቶም ፋንታሁን ገሊዩ ዘሎ ማዕኸናት ዜና ተኸለልዎን ብወገነን ናብ መጋቢት 2017 ዓመተ ምህረት ኣብ ዘርግሑ ሓበሬታም በዓል መዝ ነዳድን ጻዓትን ኢትዮጵያ እቲ ሕጽረት ነዳዲ በሃገር ብርክ ዘጋጠመ ምዃኑን በመሕባር እቲ ጸገም ተዓርዩ ነዳዲ ናብ ትኽልል ምጓዓዝ ከም ዝጅምር ኣፍሊጡለን ነረኔን እቲ ኣብ ጅቡቲ ጸገም ዲፖ ነዳዲ ስለ ዝነበረ በሰንክ ሎጂስቲክስ ሰዓበይ ብዝበለ ዝቐረበ ጸብጻብ ክልላት ሃረሪ ጋምቤላ ኣምሓራን እውን ብውሱን መልክዕ ተመሳሳሊ ጸገማት ከም ዘጋጠመ ገልጻ ምጽንሐን ይጠቅስ ካብ በሽዑ ጀሚሮ ምሰብ መዝ ፌደራል ዝርባት ከካይዱ ከም ጸንሑን ዝገልጽ ኣይተሃፍቶም ናብ ትኽልል ዝኣቱ ቀረብ ተሰናኸለሎ ምኽንያት ዝመልከት ግን ክሳብ ሕጂ ብጽሑፍ ዝኾነ ይኹን ዝተዋሃበ ምላሽ ከም ዘየለ ይገልጹ ዘለው تشعت أبلات كابيني أمحرا أب كتما ديماتيوم أدم بتنام بوليسن ون حبيرم كاتو كمز جبرو يزحبر زلام سراوي تيوبيان بلسجنان كرمي بريتوريا بأمحرا شمت بكلل أمحرا شمت زنبرم كل ما تولر تمحرا بهتوس ناب ورد على يتسلمتي كتما ديما كاتون ملك تاب موتان بسلكن النات دولة من يتوقع كمز الله يترجاجي زلام ونتباهلو ديموغرافي نمقيار سرح زلخينو كلنا بيتفت تورد بيروك خفتان نهزبي بأمحرا
ግልጋሎት ክረክብን ዝትሓሰበ ምዃኑ ፍልፍላት ተረጋጊጦም ኣለዉ ካብዚ በተወሰኺ ፖሊስ ተወለድ ተምሃራ ኣብ 2016 ዓመተ ምህረት ኣብ ከተማ ዲማር ዝነበሩ ተመሊሶም ከኣቱ መጽዋዕታ ቀሪብሎም ኣሎ እቲ ትማሊ ልዕሊ 9 ኣባላት ካቢኔ ተወለድ ተምሃራ ዲማ ኣትዮም ኣብ ዘለው ለዋን ናይ ተኸለል ኣድማ ብተናይሉ ዝጸውዕ ፍሉይ ሓይለ መሓረውን ቀልጢፎም ከኣቱ እቶም ኣባላት ካቢኔኦም ሕቶ ቀሪቦም ዘሎም ኣብቲ ቦታ ብቋንቋ ኣምሓርኛ እምበር ትግርኛ ምዝራብን ምውጋዕን ዘይፍቀድ ምዃኑ ነቲ ህዝቢ ነገሮ ዝብል ኣብ ሓበራዊ መደምደምታ ከም ዝበጽሑ ካብቶም ተኣከብቲ ሰሊኹ ዝተረኸበ ሓበሬታ እዩ ተመልኪቱ ዘሎም ኤርትራ ነቲ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ፓርላማ ብዛዕባ ሰራዊት ኤርትራን ቀይሕ ባህርን ዝሃቦ መግለጽታት ሕሱሩን ፎንፎንን ክትብል ኮኒና እቲ ኢትዮጵያዊ መራሒ ትማልን ኣባላት ባይቶ ሃገሩ ብዝሃቦ መብርሂ ሰራዊት ኤርትራ ኣብ እዋን ኩናት ትግራይ ቅትለት ዝርከቦ መግፈታት ዝምታን ከም ዝፈጸመ ክኸስስ ተሰሚዮም በቲ መግለጺ ተቆጣዕት ኣስመራ መንግስቲ ኢትዮጵያ ኣብ እዋን ድሕሪ ኩናትን ትግራይ ንሰራዊት ኤርትራ ዝሃቦ ምስጋናን ሜዳልያታት ሃገርን እውን ዘኻኺራላ ቀይሕ ባህርን ኢትዮጵያን ዘለዓለም ተፈላለዩ መከነብረ ይኽእሉ ዝብል መግለጽ ኣብውን ኣዋጅ ኩናት ምዃንያ ኤርትራ ተነቅፍ ዘላ ኣብቲ ሚኒስትር ዜና የማነ ገብረ መስቀል በመንገዲ ኤክስ ትማለ ማስዮ ብዝሃቦ ምላሽ እቲ ብስም ዘይጠቐሶ አብይ አሕመድ ንጉዳይ ጎቦታት ጎላን መልዓሉ ኣብ ልዕሊ ኤርትራ ክውሰድ ዝሕሰብ ሓላፍነት ዝጎደሎን ስውርን ናይ ኩናት ኣጀንዳ ምኹኒ ንምግባር ዝዓለመ ይክብል እዩ ኣቆናጢብዎ ዘላ መንግስቲ ኢትዮጵያ ምስተብቲ እዋን እቲ ኩናት መላፍንቱ ዝነበረ ሰራዊት ኤርትራ ብከምዚ ዓይነት ተግባራት ግፍዒ ክኸስስ እዚ ንፈለማ እዋን እዩ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ትማሊ ኣብ ባይቶ ወከልቲ ህዝቢ ዘስምዕ መደረ ምስ መንግስቲ ኤርትራ ቅርሕንቲ ዝተልዓለ ጉዳይ ቀይሕ ባህር ስለ ዘልዓልና ይኮነን ብዝብል እዩ ሰራዊት ኤርትራ በከተማ ኣኽሱም ኣብ ልዕሊ መንእስያት ዝፈጸሙ ጅምላዊ ሕልቂት ተቃዊምና ቅሬታና ገሊጥና እቲ ባእሲ ምስ ሕወሓት እምበር ምስ ህዝቢ ትግራይ ኣይኮነን ኢልና ግን ድማ ይሰምዑናን ክብል ምግላጹ ዝዝከር እዩ ኣምኒስቲ ኢንተርናሽናል ኣብ ወርሒ ለካቲት 2021 ኣብ ዘውፅኦ ጸብጻብ ኣብቲ ኩናት ዝተሳተፉ ወታደራት ኤርትራ ኣብ ጥንታዊት ከተማ ኣኽሱም ብምእታው ኣብ ውሽጢ 2 መዓልታት ብኣሽሓት ዝቆጸሩ ሰላማውያን ሰባት ከም ዝቀተሉን ዓይኒ መስኻኽር ዝርከብዎም ፍልፍላት ተጠቒሱ ገሊጹ ነይሩ ኤርትራ ነቲ ጸብጻብ በትርኽትነት ጎንከላ መንግስቲ ኤርትራ መንግስቲ ኢትዮጵያ ግን ዝተፈጸመ ገሰት እንተሃልዩ ብውሽጣዊ ምርመራ ክካየድ ምዃኑ ገሊጹ ነይሩ አብይ አሕመድ ኣብዚ ናይ ሕጂ መግለጺ ግን ክልቲኦም ሓይልታት ንከተማታት ትግራይ ክቆጻጸሩ ምስ ጀመሩ ሰራዊት ኤርትራ በሽረ ዓድዋ ኣኽሱም ዓዲግራትን ካልኦት ዓበይቲ ከተማታትን ኣባይቲ ከም ዘፍረሰ ንብረት ከም ዘዕነወ ኢንዱስትሪታት ከም ዘዕነወን ማሽነሪታት ከም ዝወሰደን እውን ይከስሶም አብይ ኣብቲ እዋን በስሞም ዘይጠውዕም ላዕለዎት ሰበስልጣናት ጉዳያት ወጻእ ድማ ናብ ኤርትራ ከም ሰደደን ብምሕባር ሰራዊት ኤርትራ ነቲ ዘካይዱ ዕንወትን ቅትለትን ደው ከብሎ ተሓሳሲቡ መንባሩ ጠቒሱ روسيا نفرنساي أب بوليتيكا أفريقيا إداتيا كتبل كتيسام تكال لسليا وصار روسيا فرنساي بحيالو هجرات أفريقيا من قصات كتداغم تفتنا على كتبل كتيسام أتتكال لتمالي أب زوت ومجلسي فرنسا بأفريقيا تجبرو تساتفو مقدالو أب أفريقيا بوليتيكا وحنا خطفت تدلي كم زلا كم زمل كتيجال زلام توم كسات جناب نتاعت تكال لا يترجع جتون تكال لسليا وصار روسيا فرنسا ببوركينا فاسو بزفشل علوا من قصتي كم تساتفت بمتكاس باريس أب مالي ريبابليك ماخلي أفريقيا مدغاسكار نزركبو منغستا نمرغات فتنالا كبل كشيشوم تبسلطان فرنسا دمان زخصات ملكيتهم بغلጽ زاغيد ملاش حاون زلام ازي كمزيلن كلو لعلواي دبلومات ايران مس وكيلات امريكا كراخب مخانو ونت فليطلام دبلومات ايران عباس اراغجي مس فلي وكيل امريكا ستيف ويتكوفن جاريل كوشنرن اسطنبول تركي كراخب مخانو مدبر تلفزيون CNN حبير الزلام مدبر تلفزيون CNN تمالسوني كاب سلسته فلفلا بمتقا حسب زوت حبريتام بدحري ون بريزيدنت ايران نت حبريتا كرغاغطو مخاليا تقيسا زلام خبركم من خبركن انت ملكتين الساعات هدنا لكم زنبرنا حبريتات هاتو مكتكاتر ومصنح يمسلو ليرم ابزغصل بحدشتن اقدس معبالسات نرخبك خون زي ماردا تايمس يوم